ناهي خبر خمير جي ڪڏاڻا ڪيئن ڪندياس، پسي ڏاڍايون ڏونگر جون پشيمان پوندياس. واهه واهه. الف سندي آسري آئون ميم مڃيندياس، وندر پوء ويندياس آري ڄام اجهو ڪري. حق لطيف سچ لطيف. جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم جي شادي ٿي، ابو جهل منع ڪئي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي شادي تي ڪير نه ملجي، اتي ماڻهن اعتراض ڪري بيهي رهيا. مسڪين ماڻهو هئا. پوء لطيف شاعري ڏني ته، ٿي شادي شير ڀنڀور ۾ ڪيچن ڪيو ڪاڄ. واهه هي واهه. کلي خوش ٿي کاڌائون رجي آيو راڄ. سسيء ماڻيو سهاڳ پنهون هيٺو پلنگ تي. چي پنهون هيٺو پلنگ تي مرڪي ٻڌي موڙ. سنڀري آيا سيد چوي کيکارڻ آيا کوڙ. برسيو اڄ ڀنڀور کيرون پيون خلق ۾. واهه سائين واهه واهه واهه. پوء ابو جهل کي ماڻهن چيو اڄ هن جا ڄاڃي ته ڏسو ڪهڙا آيا آهن. پوء چي پرڻو نه هو مرڻو نڪا ٿيس نڀاڳ. واهه واهه. مينديء رتا هٿڙا سميون چريء سندو چاڳ. تڏهن ڪاوڙجي ڪارا ٿيا ڏيئي ويم ڏوهاڳ. هت براهمڻ بي آب هت جتن وڏا جشن ڪيا. پوء نبي ڪريم صلي الله عليه وسلم وري ماڻهو موڪليو ته تون دل م ڪلمو پڙهه سڄي ڳالهه کي مون آئون ٿو ڪريان. هن اتي به انڪار ڪيو. وري به ڌڻيء شاهدي ڏني ته جتن وڏا جشن ڪيا پنهونء موڪليا پيغام. يعني نبي سائين ماڻهو موڪليو جتن وڏا جشن ڪيا پنهونء موڪليا پيغام. ڪنيون مانيون ڪيچ ۾ جتن ڪيون جام، ڀائر وياري ڀر ۾ ڏنا آريء انعام، هت براهمڻ ٿيس بدنام، مون لا سور مڪيو سک. لڪ چڙهيو رڻ روئي، ڪري سڀا جا سڏڙا، ايندن پڇي خبرون، ويندن پيرن پوء، هيڙو ڪچي تند جيئن ڇڄو ڇڄو پوء، ڪو ڳنڍيندڙ هوئي ته هيء پريت پراڻي نه ٿي.